بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه. في هذا الفيديو الجديد غنشوفوا حل التمرين السادس من درس المتتاليات. يقول التمرين: لتكن UN المتتالية المعرفة بما يلي: U0 يساوي -1، U1 يساوي 1، UN plus 2 تيغال à UN plus 1 moins 1 sur 4 UN. السؤال الأول: احسب U2 E3 ثم نعتبر المتتاليتين AN و BN بحيث AN يساوي UN plus 1 moins 1 sur 2 UN و BN يساوي 2 puissance N fois UN. لنبين أن AN متتالية هندسية ثم BN متتالية حسابية، وسنحسب AN بدلالة N ثم BN بدلالة N. نمر إلى الجواب مباشرة. السؤال الأول: لنحسب U2 و U3. دونك عندنا U2 est égal، دونك N est égal 0، يعني غيبقى عندنا U1 ناقص 1 على 4 U0. U1 هي 1 ناقص 1 على 4 مضروبة في الناقص 1، نحصلو على 1 زائد 1 على 4 اللي هي 5 على 4. دونك نحسبو U2 U3 يساوي U2 ناقص 1 على 4 U1. U2 سبق لينا حسبنا اللي هي 5 على 4، دونك هذه هي U2 5 على 4 ناقص 1 على 4 فوا U1 اللي هي 1، يعني أن U3 يساوي هنا نفس المقام، يعني 4 على 4 اللي هي 1. السؤال الموالي: نعتبر المتتاليتين AN و BN بحيث AN يساوي UN plus 1 moins 1/2 UN و BN كتساوي 2 على puissance N UN. بين أن UN متتالية هندسية وأحسب AN بدلالة N. دونك غنبداو فقط ب AN. ثانيا عندنا AN اللي هي UN plus 1 moins 1/2 UN. لنبين أن AN هندسية. باش نبينو غنحسبو AN plus 1 اللي هي UN plus 2 ناقص 1 على 2 UN plus 1. غنعوضو UN plus 2 بالقيمة ديالها اللي هي UN plus 1 moins 1 sur 4 UN. دونك يساوي UN plus 1 moins 1 sur 4 UN plus 1 ناقص 1 على 2 UN plus 1. هاد القيمة كلها هي UN plus 2. دونك غنبسط UN plus 1 moins 1/2 UN plus 1 هي 1/2 UN plus 1 ناقص 1 على 4 UN. دونك أنا غلط، دونك عندي خطأ moins 1 sur 4 UN. دونك هنا مكاينش UN plus 1، دونك عندي 1 sur 4 moins UN. دونك غنحسب moins 1 sur 4 UN 1 sur 4 UN. ممكن الآن نعملو ب1/2 اللي هي UN plus 1 moins 1/2 UN. التعبير هو AN. دونك غنلقاو بأن AN
بلس ان يساوي 1/2 نضربها في ان. يعني ممكن نقولوا بأن ان هندسية أساسها 1/2. الآن غنحسبو A0 اللي هي دونك عرفنا ان ب ان بلس 1 موان 1 دومي ان. A0 هي U1 moins 1 demi moins 1 demi 0. غنعوضو غنلقاو U1 ديجا حسبنا U1 هي 1 moins 1 demi U0 هي moins 1. دونك غنحصلو على 1 plus 1 demi اللي هي 3 demi. Donc A0 est égal à 3 demi. الآن ممكن نحسبو AN اللي هي كتساوي A0 fois Q à la puissance N. يعني A0 هي 3 demi غنضربوها في Q à la puissance Q. قلنا الأساس هو 1 demi دونك غنضربو في 1 demi à la puissance N. دونك هذه هي AN. السؤال الموالي يقول أن بين لنا بN بحيث بN كتساوي 2 على puissance N UN متتالية حسابية واحسب بN بدلالة N. دونك ثالثا بN كتساوي 2 على puissance N fois UN. دونك غنحسبو بN plus 1. بN plus 1 يساوي 2 à la puissance N plus 1 fois UN plus 1. دونك إلا حسبنا بN plus 1 moins بN غنحصلو على 2 N plus 1 fois UN plus 1 moins بN 2 à la puissance N fois UN. ممكن نعمل ب 2 à la puissance N plus 1 تبقى عندي UN plus 1 moins 1 sur 2 UN. وهذا التعبير هو AN. دونك الفرق BN plus 1 moins BN يساوي 2 à la puissance N plus 1 fois AN. ديجا بينا بأن AN تساوي 3 على 2 fois 1 sur 2 à la puissance N. Donc 2 à la puissance N plus 1 fois 3 على 2 fois 1 sur 2 à la puissance N. اللي هي 2 à la puissance N plus 1 fois 3 fois 1 sur 2 fois 1 sur 2 à la puissance N. هنا ممكن نختزل 2 à la puissance N plus 1 مع 2 à la puissance N fois 2 اللي هي 2 à la puissance هنا عطينا 2 à la puissance N plus 1. دونك نلقاو الفرق بN plus 1 moins بN اللي كيساوي 3. يعني ممكن نقولوا بأن بN حسابية أساسها هو 3 R يساوي 3. دونك B0 نحسبو B0 2 à la puissance 0 fois U0 اللي هي 1 fois U0 U0 هي moins 1 fois moins 1. Donc B0 est égal à moins 1. إذن
ممكن نكتبو التعبير ديال بي ان اللي كيتكتب على الشكل التالي: بي زيرو بلس ان فوا ار، لأنها حسابية. بي زيرو هي موان زان، ار هو الأساس اللي لقينا قبل اللي هو هذا 3 ان، هذه هي بي ان. السؤال الموالي كيقول استنتج يو ان بدلالة ان. استنتاج جيم دونك لدينا بي ان يساوي 2 على بويسونس n فوا un، يعني أن un كتساوي b على bn sur 2 على بويسونس n. وغنعوضو بيان سور bn بالقيمة اللي لقينا. bn هي موان، دونك bn هي موان 1 موان 1 بلس موان 1 بلس 3n sur 2 على بويسونس n. هذا هو التعبير ديال un بدلالة n. السؤال الموالي يقول ثالثا بين بالترجع أن كيلكو سوا n appartient n 3 على 2 على بويسونس n supérieur à n. ثالثا لنبين بالترجع أن 3 على 2 على بويسونس n supérieur ou égal à n quel que soit n appartient n. بالنسبة ل n يساوي 0 غنلقاو 1 أكبر من أو يساوي 0. بالنسبة ل n يساوي 1 غنلقاو 3 على 2 أكبر من 1. يعني صحيحة بي ان، إلا اعتبرنا هذه هي العبارة بي ان صحيحة بالنسبة ل n يساوي 0 و n يساوي 1. الآن نفترض أن 3 على 2 على بويسونس n supérieur، هنا واش ستريكتومون supérieur égal à n، اللي هي ممكن نعاود نكتبها بطريقة أخرى، اللي هي 2 على بويسونس n فوا n inférieur ou égal à 3 على بويسونس n. فقط عاود الكتابة ونبين أن هذه هي بي ان اللي غنبينو العبارة بي ان، ونبين أن بي ان بلس 1 هي 2 على بويسونس n بلس 1 فوا n بلس 1 inférieur ou égal à 3 على بويسونس n بلس 1. دونك قلنا بأن العبارة صحيحة بالنسبة ل n يساوي 0 وبالنسبة ل n يساوي 1. دونك غنبينوها quel que soit n supérieur ou égal à 2. ننطلقوا من الافتراض، لدينا 2 على بويسونس n فوا n inférieur à 3 على بويسونس n. دونك 2 ناخدو بي ان بلس 1 n n بلس 1 فوا n بلس 1 تساوي، غنبسطو هاد الكتابة غنشرو عندنا n فوا 2 بويسونس n بلس 1 بلس 2 على بويسونس n بلس 1 اللي هي n. هنا غنفككو هاد 2 على بويسونس n بلس 1 تعطيني 2 فوا 2 على بويسونس n زائد 2 على بويسونس n بلس 1. حسب الافتراض
عندي n 2 على بويسونس n فوا n اللي هو هذا مع هذا أصغر من أو يساوي 3 على بويسونس n. يعني هذه الكتابة هي 2 فوا n فوا 2 على بويسونس n بلس 2 على بويسونس n بلس 1 غتكون انفيريور و إيكال، قلنا هذا انفيريور à 3 على بويسونس n، يعني هنا غنضربو في جوج 3 على بويسونس n بلس 2 على بويسونس n بلس 1. الآن لنبين نطرح التعبير لأننا نحتاجه، لنبين أن 2 على بويسونس n بلس 1 inférieur ou égal à 3 à la puissance n, quel que soit n supérieur ou égal à 2. Donc بالنسبة ل n est égal à 2 غنلقاو بأن 2 à la puissance 3 bien sûr يكون inférieur à 3 à la puissance 2. هنا 8 وهنا 9. نفترض ترجع مرة أخرى، نفترض أن 2 à la puissance n plus 1 inférieur à 3 à la puissance n. ونبين أن 2 à la puissance n plus 2 inférieur à 3 à la puissance n plus 1. دونك ننطلقو من هاد الجهة، يعني غتعطيني جوج على puissance n plus 2 est égal 2 fois 2 à la puissance n plus 1 اللي هي inférieur ou égal، عندنا حسب الافتراض 2 à la puissance n plus 1 inférieur à 3 à la puissance n 2 fois قلنا بأن 2 à la puissance n plus 1 inférieur à 3 à la puissance n، donc 3 à la puissance n. وعندنا 2 inférieur à 3، donc ممكن نكتبو بهذا الشكل 3 fois 3 à la puissance n اللي هي inférieur à 3 à la puissance n plus 1. donc ممكن نكتبو بأن 2 à la puissance n plus 2 inférieur à 3 à la puissance n plus 1. ومنه 2 à la puissance n plus 1 inférieur à 3 à la puissance n. donc رجعوا للكتابة اللي كتبنا قبل اللي هي هادي. donc 2 à la puissance n plus 1 fois n plus 1 inférieur ou égal، قلنا inférieur ou égal à 2 fois 3 à la puissance n plus 2 à la puissance n plus 1 اللي هي قلنا 2 à la puissance n plus 1 inférieur à 3 à la puissance n، يعني ممكن نعوض 2 fois 3 à la puissance n plus 3 à la puissance n، يعني أن 2 à la puissance n plus 1 facteur n plus 1 inférieur ou égal نعملو ب 3 à la puissance n تاني 2 plus 1 اللي هي bien sûr 3 fois 3 à la puissance n، donc 2 n plus 1 fois n plus 1، يعني أن n plus 1 facteur 2 à la puissance n plus 1 inférieur à 3 à la puissance n plus 1. ومنه الافتراض صحيح، يعني أن n fois 2 à la puissance n inférieur à 3 à la puissance n، يعني رجعنا للكتابة الأولى 3 sur 2 à la puissance n غتكون supérieure ou égale à n quel que soit n appartient à n. السؤال الموالي حدد ليميت ديال n على 2 à la puissance n ثم الليميت ديال un. دونك لنحدد السؤال رقم 3 باء.
دونك 3 باء لنحدد لا ليميت ديال n sur 2 à la puissance n en plus l'infini à quoi est égal. لدينا quel que soit n supérieur ou égal à 0 حسب السؤال السابق n inférieur ou égal à 3 sur 2 à la puissance n ou bien sûr n أكبر من أو يساوي 0. ممكن نقسم على 2 à la puissance n يعني n sur 2 à la puissance n bien sûr يكون أكبر من 0 inférieur à 3 à la puissance n fois 2 à la puissance n فقط عاودت الكتابة ديال هادي مقسومة على 1 sur 2 à la puissance n يعني غتعطيني النتيجة n على 2 à la puissance n ولا غتعطيني 3 à la puissance n sur 4 à la puissance n يعني أن 3 sur 2 à la puissance n هنا كافي أكبر من 0 هنا 3 على 4 à la puissance n. الآن نحسب النهاية. لدينا 3 على 4 محصور بين ناقص 1 و1 يعني أن الليميت ديال 3 على 4 tout à la puissance n en plus l'infini bien sûr est égal à 0 ومنه limite ديال n sur 2 à la puissance n en plus l'infini est égal à 0 لأنها محصورة بين عددين يؤولان إلى الصفر. هنا عندنا صفر وهنا هذا طون فيغ 0. الآن لنستنتج لنحسب الليميت ديال UN quand n tend vers plus l'infini. أرجعوا للكتابة ديال UN. عندنا UN كتساوي ناقص 1 زائد 3 n على 2 على puissance n يعني أن UN تساوي ناقص 1 مضروبة في 1 على 2 على puissance n نقسم الكسر زائد 3 مضروبة في n على 2 على puissance n. لا ليميت ديال 1 على 2 على puissance n قلنا طون فيغ 0 و لا ليميت حسب السؤال السابق ديال n sur 2 à la puissance n est égal à 0. إذن la limite ديال UN en n tend vers plus l'infini est égal à 0. وصلنا لنهاية هذا الفيديو. كان معكم الأستاذ خالد الناجي. ما تنساوش تبارطاجيو الفيديو على القناة ديالنا مدرسة الرياضيات والفيزياء وتابعونا على صفحة الفيسبوك مدرسة الرياضيات. استودعكم الله والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.